عرض ڪنداسين حضرت علامه مولانا سائين بدرالدين نوري صاحب کي ته اچي چند منٽ خطاب فرمائن. سائين جي استقبال ۾ نعرن جو جواب نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير جماعت اهل سنت. صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحڪيم اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي ال سيدنا محمد وبارڪ وسلم لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلک الجنة التي نورث من عبادنا من کان تقيا صدق الله مولانا العظيم صدق رسوله النبي الڪريم ونحن علي ذلک من الشاهدين والشاڪرين والذاڪرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ونبينا وحبيبنا وطبيبنا وڪريمنا محمد وآله واصحابه وازواجه واهل بيته وبارڪ وسلم بنده پروردگار محمد احمد نبي دوست زار چار يار مرتاب اولاد علي مذهب حنفي دار ملت حضرت خليل خاڪ پائي غوث اعظم زير سايه هر ولي حضرت بنائي صاحب رحمة الله تعالٰي عليه جي ذات بابرڪات ارشاد و ضمير آ مرشد منهنجا حضرت پير حسيب سبحان الله. نالائق نوازيين ڳولا جي قريب لکن آهن لوليا ذلالت ضريب آء خاطر جا قريب مدد ڪر مريد جي. سبحان الله. دوستو قرآن ڪريم مان آيت پڙهي آ، ان آيت جو ترجمو تفسير عرض ڪري پيرن جي پير دستگير جون ٻه ٽي ڳالهيون توهان کي ٻڌائي دعا خير جي پننداسي. شال رب جي ذات اسان توهان جا گناهه معاف فرمائي. الله تعالي توهان جي مال رزق ۾. ڪيم ذليل رس بادشه بغداد جا. ابا مرشد وٺي ڏيان نه. باهو ٿو فرمائي ته ڪلمي the ڪل تڏان پيوسين، جڏان ڪلما مرشد ڏسيا هو، ساري عمر وچ ڪفر the گذري، بن مرشد ڪجهه نه پسيا هو، مار ڪي نعرا حيدر والا چئو سبحان الله. ابا علي جو نعرو هڻجي ها نه علي ولي علي ولي ابا شيعن وهابين جو علي سان واسطو ئي ڪونهي. علي آهي ته امام سنين جو آ چئو سبحان الله قلندر چوڻ ته علي امام من است و منم غلام علي هزار جان گرامي فداء نام علي مان قلندر جون هزار جانيون جن جيڪي علي جي نالي تي قربان ڪري ڇڏيم وري ٿو قلندر فرمائي ته حيدري ۾ قلندر مستم بنده مرتضيٰ علي هستم. ڪي پيشواء تمام رندانم، ڪي سخي ڪوهي شير يزدانم. مان قلندر به آهيان، حافظ به آهيان، مولوي به آهيان، پر عليء جي ڳلڙيء جو ڪتڙو آهيان. وري قلندر قلندر ٿو ورڻ ته منا درم ڪي در بحر جلال الله بودستم بڪوه طور با موسيٰ ڪليم الله بودستم موسيٰ عليه السلام کي رب جڏهن تجلي ڏيکاري ته مان قلندر اتي به موجود. هوندو هيس. وري جو مرتبه اسماعيل پيغمبر و ابراهيم بن آزر در آثر وقت قرباني و قربانگاه بودستم. هو جڏهن اسماعيل عليه السلام کي بابو ابراهيم عليه السلام قربان پيو ڪري ته مان قلندر اتي به موجود هيس. وري قلندر ٿو فرمائي، او جڏهن قلندر شهباز جي عمر ٿي 108 سال کڻي مولويء کي وٺي آيا غسل ڏي. سائينء کي تختي تي چڱو سمهاريائون. مولويء هڪڙو لڱ لاٿو ته وري ٻيو لڱ ٻڌو پيا، ٻيو لاٿائين ته ٽيون ٻڌو پيا، 27 لڱ لاٿائين. ان مولويء کي چيس ته ايا ملا مڪن ظاهر سر اسرار مردارا نه ميداني نه دانستي ڪي سر الله بودستم. او مولوي صاحب خبردار مان قلندر ڪنهن جي اگهڙ نه ڏٺي آ، وري ڪنهن کي طاقت ئي ناهي جو مان قلندر جي اگهڙ ڏسي. ان مولويء کي موٽايائون. ٻيو مولوي آيو شاهه عالي، انهيء سائينء کي غسل ڏنو. ابا الله جا ولي ڳالهائيندا آهن يا نه؟ ها، تختي تي سمهيو پيا قلندر اتي ٿو ڳالهائي چئو سبحان الله. پيرن جو پير دستگير محو سبحاني قطب رباني اڃا ڄاوا ڪونه ها امڙ جي پيٽ ۾ آ رب ڪريم مصطفيٰ ڪريم کي موڪليو آ مون نبي پاڪ جي ذات بابرڪات حضرت ابو صالح موسيٰ جنگي دوست کي مبارڪ ٿا ڏين. پٽ مبارڪ ٿي توکي اهڙو پٽ ڄمندو، اهڙو رب توکي ٻچو ڏيندو، او جهڙي وقت ۾، چئو سبحان الله، جهڙي وقت ۾ اهو ٻچو ڄمندو جيڪو قيامت تائين دين جو ڪم ڪندو رهندو. سائين اڃا ننڍڙا ابا مولانا عبيدالله ڏاهري اچي ويو آ، مان بس ٻه ٽي منٽ. ابا سمجهو ٿا نه؟ علي سائين جي ڳالهه به علي ولي ڪي پسيني سي ڦول بنتي هين اسي ڪي نقش قدم سي اصول بنتي هين. ويهو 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 پوء ڏسجو نه ابا پوء ديدار ڪجو جڏهن ويهي اچي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير جماعت اهل سنت علماء اهل سنت. سبحان الله. حيدر ڪرار صحابن کي به پيارو علي صديق اڪبر کي پياري علي فاروق اعظم کي دلاري علي عثمان غني کي آنکون ڪي تاري علي ڪي هم علي بيشڪ هماري. ها منهنجا عزيزو تو حيدر ڪرار شان اٿس. عاشق ته يي راز داري خفي جلي هي جدھر ڀي ديکو علي علي هي گواه مديني ڪي هر گلي هي گواه مديني ڪي هر گلي هي جدھر ڀي ديکو علي علي هي علي ڪي شهرت گلي گلي هي علي ڪي شهرت گلي گلي هي نجف ڪا والي علي ولي هي. نبي سائين فرمايو ته حب علي بن ابي طالب تاڪل الذنوب ڪما تاڪل النار الحطب، علي جي محبت ائين اٿو جيئن ڪاٺين کي باهه ساڙيندي آ، علي جي محبت گناهن کي ساڙيندي آ. نبي سائين کي جڏهن رب ڪريم پاڻ ڏي گهرائڻ جي ڪئي، رب کي عرض ڪيائين ته منهنجا مالڪ مٺا، منهنجا امتي جهان ڇڏيندا آهن، چون ته منهنجو ديدار ڪن، مان عليء کي جهاد تي موڪليو آ، حيدر ڪرار موٽي اچي، مان عليء کي ڏسان ته پوء مان کي پاڻ ڏي گهرائجانء. ها، نبي سائين فرمايو ته علي مع القرآن و قرآن مع علي، علي قرآن سان آهي ته قرآن عليء سان آهي. ها، نبي سائين فرمائن ٿا توهان کي ابراهيم عليه السلام جو ديدار ڪرڻو آ، ابوبڪر صديق کي ڏسو، موسيٰ عليه السلام جو ديدار ڪرڻو آ، عمر فاروق کي ڏسو، عيسيٰ عليه السلام جو ديدار ڪرڻو آ، ابوذر غفاريء کي ڏسو، پر جي مان مصطفيٰ جو ديدار ڪرڻو اٿو ته حيدر ڪرار کي ڏسو. نبي سائين فرمائن ٿا ته من ڪنت مولا فهذا علي مولا، جنهن جو مان مولا ان جو علي مولا. بس هڪ ڳالهه، پيرن جو پير پڙهندو هو. ابا هن ٻڌ سخاوت رڳو هيء ٿورو ئي آ جيڪي پئسا ڏيندا ٿا وڃن، علم به سخاوت آ. پيرن جو پير 25 سال دين جو علم پڙهيو. 25 سال دين جو علم پڙهي عالم پيدا ڪري يمن ڏي، شام ڏي، مصر ڏي، اوڏي عالمن کي موڪلي ته بابا دين جي خدمت ڪيو. هڪڙي ڏهاڙي پيرن جو پير وڃي پيو، رستي تي ڏٺي هڪڙو پوڙهو شخص آ، ڪريو پيو آ، انهيء کي اٿارن ٿا پيا، بابا ڪير آن؟ او سائين مان تنهنجي ناني جو دين آهيان. مان ائين پوڙهو ٿي ويو هوم، پر توکي رب ڪريم موڪليو آ، هاڻي تنهنجي ڪري مان جوان ٿي ويو آهيان. سبحان الله. پيرن جو پير دستگير باؤ پر ته بغداد شهر the ڪيا ڪيا نشاني ابا مان ڏسي آيس چئو نه سبحان الله ابا گهراڻو ئي سخي چئو سبحان الله ابا حسين عليه السلام به سخي دشت بلا کو عرش کا زينه بنا ديا جنگل کو مصطفيٰ کا مدينه بنا ديا سبحان الله. هر ذري کو نجف کا نگينه بنا ديا تم ني حسين مرني کو جينا بنا ديا. سبحان الله. سندن امڙ به سخي ابا اما خاتون جنت به. ڳالهايو نه ٿا. سخي. سبحان الله. جنهن جو نالو ئي نبي سائين رکيو فاطمه، فاطمه معنيٰ بخشرائڻ واري. قيامت جي ڏهاڙي رسول الله جي نياڻي اسان کي بخشرائيندي. ها ڪهڙي خاتون جنت، عاشق فرمائي ته ڪرم کا مخزن، سخا کا مرڪز، عطا سراپا جناب زهرا، نبي ڪي سيرت، نبي ڪي صورت، نبي ڪي سيرت، نبي ڪي صورت، نبي کا نقشا جناب زهرا. فرمائي ٿو سراپا عفت، سراپا عصمت، سراپا رحمت، سراپا راحت. سبحان الله. رسول اڪرم ڪي دل ڪي ٺنڊڪ، رسول اڪرم ڪي دل ڪي ٺنڊڪ، بتول عذرا جناب زهرا. سبحان الله. فرمائي ٿو هي غير ممڪن ڪي ان ڪي در سي ڪوئي سوالي ڀي جائي خالي. ابا خالي ويندو؟ ها ابا سخي هرڻو آ نه، توهان به سخي ٿيندا ڪيو، متان سڃا جيڪو پٽ نه ته ختمو به نه ڄاڻائيندؤ، نه ته بينڪ وارا پئسا کائي ويندؤ. ها هي غير ممڪن ڪي ان ڪي در سي ڪوئي سوالي ڀي جائي خالي، ڪسي ۾ جنت ڪسي ۾ ڪوثر ڪسي ۾ جنت ڪسي ۾ ڪوثر ڪسي ۾ دنيا جناب زهرا. فرمائي ٿو فدا هي صائم غلام ان پر درود ان پر سلام ان پر هي ميرا دونو جهان ۾ والله هي ميرا دونو جهان ۾ والله قد سهارا جناب زهرا. فقير ٿو در تي اچي اما مان کي گهر جي لاء قميص کپي او حسن هيء قميص ڏيس. اڃا در تي سائين پهتو امڙ سڏ ڪيس حسن موٽي آ هيء نئين قميص بابي سائين مون کي ڏاجي ۾ ڏني هيء نئين قميص الله جي نالي تي ڏئي آ. الله جو قرآن ياد ڪيو ته لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون نيڪيء کي پهچي نه سگهندؤ جيتائين ته ڀلاري شيء الله جي راهه ۾ نه ڏيندؤ. ابا گهراڻو ئي سخي، ابا مولا علي به چئو نه سبحان الله. فقير ماني گهري، قمبر ماني ڏيس، چيس سائين ماني ته اٺ تي آ بابا اٺ مانيء سوڌو اٺ ئي ڏيس. سبحان الله. سائين اٺ قطار ۾ آ بابا قطار اٺن جي ڏئي ڇڏيس. سبحان الله. ان گهرڻ وارو اک کان ڏسي نه پيو سگهي، اکيون اڇيون هئس. سائينء کي عرض ڪيائين، سائين دعا گهرو، الله مان کي اکيون ڏي. سائينء دعا گهري، ان کي اکيون اچي ويون هن اٺن جي واڳ کي ورتئي. ها بس. پيرن جي پير جي هڪڙي ڪرامت ٻڌائي پوء مان تقرير ختم ٿو ڪيان. هڪ ڏينهن پيرن جو پير دستگير محو سبحاني قطب رباني درٻار تي نه ها. مريد پريشان ڳوليندا پيا وتن. هڪڙو سهيل بن عبدالله مريد آ، انهيء ڳولهي وڃي سائينء کي لڌو ته دجلي درياء جي مٿئون بيٺا آهن، پر اچن ٿا ان جي مٿئون. پويون وليء ساڻ هن. پيرن جي پير دستگير بي پري جي نماز اتي پڙهائي آ. آسمان ۾ مصلو اڏامندو ٿو اچي، سائي رنگ جو مصلو آ، ان تي ٻه آيتون لکيل آهن. پيرن جي پير دعا گهري آ، بسم الله الله اڪبر، انهن ولين به دعا گهري آ. هاڻي دعا پيران پير ڪهڙي ٿو گهري، تو اسان مريدن جي لاء دعا ٿو گهري. سبحان الله. ۽ پيران پير فرمائي ٿو ته رب ڪريم مان کي هڪڙو رجسٽر ڏنو آ، ان ۾ منهنجي مريدن جا نالا آهن، ان ۾ لکيل آ ته تنهنجي ڪنهن به مريد کي جهنم ۾ نه موڪلينداسين. عزرائيل کان سائين پڇيو ڏي خبر، نه ان مالڪ کان، جنت جي رضوان ڏي خبر. جهنم جو جيڪو داروغو منهنجا امتي ڪو جهنم مريد جهنم ويندو يا نه؟ چي نه سائين ڪو لکيل ئي ڪونهي ڪوئي به تنهنجو مريد جنت ۾ نه ويندو جهنم ۾ نه ويندو ڪوئي به مريد جهنم ۾ نه ويندو چئو نه سبحان الله. هاڻي پيران پير تو اسان جي لاء دعا گهر ته اللهم اني اسالک بحق محمد لا نقبض مريدي او مريدي الا علي توبه او منهنجا مالڪ مٺا منهنجي مريد جو يا منهنجي مريد جي مريد جو نمبر وار نه ڪجانء جيسين تائين اهو توبه تائب نه ٿئي. آواز ٿو اچي ته يا عبدالقادر جيلاني اني قد استجبت لک، عبدالقادر اسان تنهنجي دعا کي قبول ڪيوسي، تنهنجي مريد جي مريد جو جيڪو قادري سلسلي ۾ آ قيامت تائين اهو تيسين تائين تون جهنم.